السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وجميع الصحابة والتابعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين، فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار، فاتقوا النار، فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی مزن و کسانا، گوں وتی ملک و ڈیہ و ڈن و ڈگارا، گوں اللہ سرزمینا، گوں اللہ رحمتاں، کس بے بہر نہ انت، کسے کم، کسے گیش۔ آخرت نعمتاں ہم خدا بکنت کہ چہ آخرت گنجاں و اللہ رحمتاں ما و شما و کل مسلماناں اللہ کس بے بہر مکنات۔ گوستگیں آیت تہا اللہ بندگی گپ ات۔ دین سے بہراں، سئیں ہور کنگ لوٹاں، گڑا دین بنیاد و بنا توام بی۔ یکے اللہ وحدانیت، یکے رسول و پیغمبرانی راست و حق بوگ کہ و پدا گونی شرطہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری رسول ہے۔ و سومی آخرت۔ اے کلیں تیاریانی دیم ہمانگوریں۔ نیک نیک بی بی یا بدے، درہینانی دیم ہمانگوریں۔ نیک گوں وت و نیکیاں پہ آخرت روگا ہیں، بد گوں وتی بدیاں آخرت روگا ہیں۔ کہ چی خیال کرتا؟ خیر، اللہ ہما ذاتیں کہ آئی چہ قرآن نازل کنگا، چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی رسول کنگ و دیم دئیگا، پہ انسانیتا پیش داشت کہ من کئوں، من چی۔ قرآن یک یک دانک و حرف و خبراں پہ ہمے گپانی سرا مزن مزنیں روشنا روشنائیں ٹکا ٹکیں دلیل و حجت انت کہ ہچ دانا و سرپدیں انسانے آیانا انکار و انا کرت نہ کنت۔ نو ادا گپ ہمیش ات، رسول اللہ قاصد وقتی کہ آہت، رسول کہ خبر کو مردم پاد آہتا۔ رسول معمولی مردمے نہ۔ ختم نبوت تاجدار، ختم نبوت تاج سرا کرتگ و اہتگیں محمد، اے پیمیں مردمے نہ انت کہ ہلو ہالو آئی خبر انا کنگ بہ بی۔ 40 سال قوم شاہد انت کہ پہ راستی و پہ امانت جلی محمد ایوک انت، آئی مٹ و درور و ہمتا دگہ نیست۔ نبوت خبر کہ کیت، قوم گوشی تو دروگ بند۔ اے قرآن کہ تو آورتا، اے شعرے، اے مکرے، اے سحرے، فلانے، اے مزنیں۔ فرمان کہ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ۔ محمد صلی اللہ علیہ وسلم شمے تہا اے 40 سال کہ گوازینتگاں، پہ شرافت و مڑاداری و انسانی اقدار و اخلاقاں شما کس آئی مٹ نہ بوتگے۔ بلے شمارا ہم ہر یکے ءَ را وتی جاہ ءَ یک بنیادے و یک حیثیتے بوتا۔ شمئے تہا مزن مزنیں نامی گرامی شاعر، ادیب، حراف و دپاوریں مردم، چالاک و جہان دیستگیں مردم، شما ہم باز بوتگیں۔ محمد یکے، شما بازے۔ اگر اے خبریں، وان کنتم فی ریب، اگر شمارا ہمے خیالیں کہ محمد صلی اللہ علیہ وسلم آورتگیں اے خبر و اے گپ حق یا نہ، اے بابت شمارا شک و شبہ یا، و شما ہم انسان، شما ہم بیارے تو مٹش کنے، دیم پہ دیمش کنے، بگندے بارے۔ ہنچو کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام لٹ و ساحرانی ساد و چیلک وغیرہ ثابت۔ شما ہم بیارے، ہمے پیمیں حبر جوڑ کنے کہ پہ لفظ و دانک درچتگیں بباں، پہ حکم و معنا لاجواب بباں و ہمے پیم پر و برکتدار بباں کہ ہچی دگہ پشت مکپیت کہ گوشگ نہ بوتہ۔ بیارے، اے مباں، ہمیشانی ہمرنگ ببنت، وتی ہر پیمیں وزن و چپ و راستیا۔ فأتوا بسورة۔ اور قرآن آیتانی دروریں یک سورتے بیارے۔ سورہ بقرہ میارے، دراجتریں سورتیں قرآن کریم ءِ۔ سورہ کوثر ءِ مٹی بیارے، کستر کستریں سورہ۔ فأتوا بسورة من مثله۔ اگر شما زانے کہ ایوکا گوں شما نبی، شمارا اجازتیں، وادعوا شهداءكم، وتی ایدگہ ہمراہ و مٹ و دروراں توار کنے، آیاں بیارے گوں وتا ہمراہ کنے۔ شہداء، اصل شہید یا شاہد معنی گواہ۔ ادا مقصد آیانی ہما فکری پشت کہ ایشانی خیالیں کہ مئے ایمان و مئے یقین ہمایانی سرا ایں کہ اے ہم معبود انت و ایشانا ہم حق ایں کہ باید ایشانی بندگی کنگ بہ بیت و ایشانی خبر و بیچارگانا نبوتا، بلے وتی خبرش ہمایانی ناما کرتگا۔ وادعوا شهداءكم من دون الله۔ اللہ ءَ علاوہ بلے، چیا کہ اللہ ذات، مہربانیں ذات، آئی پہ گچین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا فرمائینتا، رودینتا، شمئے دیما یک دراجیں عمرے داتا۔ نوں پدا ہما تاج و عزت و ہما ذمہ واری و ڈبہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را چست کنگی، نوں اللہ ءَ چست کرت۔ 40 سال مزنیں عمرے۔ آ زمانگ ءِ انسانانی تہا 40 سالی مردم پیرک بوتگ انت۔ وادعوا شهداءكم من دون الله۔ وتی لات و وتی منات و وتی عزا و ہما بتانا کہ شما اڈ و جوڑ کرتا، ہمایان توار کن۔ بلے خیر، ادا ہم شمارا فرصت۔ فإن لم تفعلوا، و اگر شما اے کار نہ کو، یعنی مٹی و دروری قرآن پاک ءِ آیتانی سورتی چیزی شما نیاؤ، البتہ حقیقت اشیں کہ ولن تفعلوا، اے کار گوں شما ہچبرانی ہچبر نبی، چنکہ سال، چنکہ زمانہ، چنکہ وقت و فرصت، شمئے سودائے خبرے نہ۔ گڑا اشی بل تو اودا چارے۔ گڑا فاتقوا النار۔ گڑا چہ جہنم ءِ آسا وتا برکینے کہ جہنم ءِ آس شمارا شمئے ہمے نہ منگانی سببا وتی تہا کاریت و داریت و گرادیت و پچیت و ریچیت و پدا اللہ شمارا ہمے پیم جوڑ کنت۔ یک چنڈے کپ گردیت و رچیت و آپ و ریم بیت و رود، دومی کپ تیار بوان۔ ساہ و جانے سیادی وتی جاہ برقرار انت۔ فاتقوا النار، چہ جہنم آسا وتی برکے۔ اے جنگا بلے کہ شما گوں محمد صلی اللہ علیہ وسلم بنا کرتا، اشی بلے، فاتقوا النار، چہ جہنم آسا وتی رکینگے کوشش بکنے۔ چہ کہ ولن تفعلوا، خدا شمارا اے گپے بیہار دیگا۔ بیارے بدل، بلے شما آورت نہ کنے، شمارا وترا ہم یقین ہے کہ اے خبر گوں شما نبی، گڑا فاتقوا النار، چہ جہنم آسا وتی رکگ و رکینگے غم و فکرا بکنے۔ دیوانا ہمدا اے بری اوشتارینے، گوں ہمے دانکان و چہ رب گنجا ہمے دعا و فریاد کنیں کہ اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت، مئے و شمئے جندے و مئے عزیزانی و ہمایانی برکتا کہ ما تہ ادا سریں، ہمایانی مہربانیان و محنتاں، آیانی دین و دنیا و دنیا و آخرتا کارا بیایات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔